تاں میں ایں ٹائم سئیں دولہے والی گݙی دے وچ ہاں تے اے میں ڈرائیو کریساں۔ اساں ہݨ سئیں صبح صبح the time ہے، برات گھن تے ونڄݨ دی ساݙی تیاری ہے پئی۔ ݙیکھ سڳدے ہو سئیں تساں، دیگاں دی بالکل لائن لڳی پئی ہے، چیک کرو۔ اور تسیں ݙیکھو جام حسین، واہ سئیں واہ، مچھ دی خیر جوان دی، مچھاں چیک کرو سئیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ تاں دوستو، اڄ ہے پئی میرے دوست سلمان بھائی دی شادی۔ تاں میں ایں ٹائم سئیں دولہے والی گݙی دے وچ ہاں تے اے میں ڈرائیو کریساں۔ اساں ہݨ سئیں صبح صبح the time ہے، برات گھن تے ونڄݨ دی ساݙی تیاری ہے پئی۔ دولہا وغیرہ تیار تھیندا پئے تے میں سئیں ٻیٹھا سامݨے، ݙیکھ سڳدے ہو تساں دیگاں شیگاں پکدیاں پئین۔ اے سئیں ٻاہر دا ماحول ہے۔ سئیں اے ݙیکھ سڳدے ہو تساں شادی دا ماحول۔ اے سئیں سامݨے دیگاں وغیرہ پکدیاں پئین۔ اے سئیں اساں جیڑھی گاݙی چیک آئے سی، چیک کرو۔ اے سئیں عوام ٻیٹھی ہے، ٹریکٹر، ٹرالیاں۔ او سئیں اپݨی کھڑی ہے جیپ سامݨے۔ ایݙوں ٻیاں گاݙیاں کھڑیاں۔ اے سئیں سنگت ݙیکھ سڳدے ہو سئیں تساں، دیگاں دی بالکل لائن لڳی پئی ہے، چیک کرو۔ اور کوئی دیگاں پکدیاں پئین، سامݨے ایݙے پکدی پئی ہے روٹی۔ تسیں ݙیکھو جام حسین، واہ سئیں واہ، مچھ دی خیر جوان دی، مچھاں چیک کرو سئیں۔ دوستو، برات آ چکی ہے دلہن والے گھر، تے دولہا اندر ہے۔ اساں گاݙی کوں بیک وغیرہ کر تے کھڑا ݙتی ہے۔ جیسے ٻاہر کوئی عوام ٻیٹھی ہے۔ تاں دوستو، فائنل اساں پہنچ چکے ہیں سئیں سلمان بھائی دے گھر۔ اے ٹینٹ وغیرہ ݙیکھو، ایندے وچ چلدی پئی روٹی۔ تے اساں حالی روٹی کائنی کھادی ہے، باقی سنگت ٻیٹھی ہے۔ سلمان بھائی دی شادی سئیں تھی چکی ہے، اینکوں اساں مبارکاں وغیرہ ݙے ݙتیاں۔ اے سئیں بابو بھائی منہ لا تے ٻیٹھے، لوکاں کنوں پیسے گھدے ہن، لیکن سویر دا میں ݙیکھدا کھڑا ہاں، 100 نہیں رلایا اپݨی طرفوں۔ اے سئیں ساݙا یار وݙیرا صاحب۔ اے سئیں ساری سنگت آئی ٻیٹھی ہے۔ ایݙے کوئی ریساں دیاں شرطاں وغیرہ لڳدیاں پئین شاہد دی تے جام محمد حسین دی۔ ایݙے سئیں الطاف بھائی ہوݨی، وݙیرا صاحب سئیں انہاں دی مک چک کرویندے پئین۔ شاہد نہیں بھڄیندا؟ شاہد آکھدا میں بھڄیندا۔ توں بھڄیندا؟ ݙوہیں بھڄیندے سئیں، میرے نال بھڄاون ݙوہیں۔ 10 مݨ پھٹی شرط آ سئیں۔ اور او خالد فقیر چاہی ݙنو آ۔ دوستو، اساں اتھاں کھڑے ہوں سئیں، اے ݙیکھ سڳدے ہو، اوݙے دیگ جیڑھی ہے، ہک پکدی پئی ہے، ہک استعمال تھی چکی ہے۔ تے اے سئیں ٹک ٹاک سٹار سلمان خان، ایندی ہائی پئی شادی۔ تے باقی سئیں ساری سنگت کھڑی ہے، اے تساں چیک کر سڳدے ہو۔ ساکوں جیڑھی روٹی ملی ہے، او چھت دے اُتے ملی ہے، اساں ݙر ݙر تے کھادی ہے، کتے چھت نہ ڈھاوے۔ اے سئیں دولہا صاحب کھلدے کھڑے ہن، ساݙا سولی وچ لٹکا چھوڑیا نے انہاں۔ تاں دوستو، شادی وغیرہ کھاوݨ توں بعد میں ایں ٹائم آ چکا ہاں اپݨے گھر۔ تاں میں ہݨ بیٹھک تے پہنچ چکا ہاں۔ باقی سارے دوست وی اپݨے گھرے ݙو چلے ڳئے۔ تاں دوستو، تقریباً کافی رات ہائی، جیں ٹائم میں ڳیا ہم، سارا ݙینہہ اتھاں ہی ودا رہ ڳیا۔ ایں وجہ کوں تھکاوٹ وی کافی زیادہ ہے پئی۔ تاں دوستو، ہݨ میرا دل کریندا کہ میں سم ونڄاں، ریلیکس تھیواں، سکون دی ضرورت ہے پئی۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندا پیا میں اتھاں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔